لورا سخري سخري لور سخري ممخري دي خوغرا سخري او تاخو بلاس كم دا سخري ميما سخري ها سخري ماما لورا ايه لور سخري لورا ممخري بابا بابا خري سخري سخري لورا ايه لورا ميما دي خوغرا سخري لورا ماما سخري بابا سا لا ميما سخري لورا وميما سخري سخري ايوه انا ميما اخرى شابه اخرى شابه اخرى شابه اخرى شابه لورا ماما اخرى شابه واو لا ملايي خري ملايي ايه ملايي خري ملايي سخري دادا دادا كم دي ماما خري لورا دادا دادا او كاكاي تعوازكا تاتي